اللي عندكم كور اللي عندكم ديجا اللي عندكم كور بابيي راه فيه هاد لابارتي اللي مكتوب بالحمر ما عندهمش كور صافي وي صافي ديناميك دونك ديفينيسيون نوموكلاتور دونك غادي نبداو بلي زيتا فيزيك دان كور دونك لي زيتا فيزيك بوسيبل هي سوليد ليكيد اي غاز دونك الشونجمون ولا ليفوليسيون لا ترانسفورماسيون سوليد ليكيد هي الفوقانيه دونك لا فيزيون La fusion, il y a changement de phase من solide liquide, transformation, la fusion. Mais le liquide, le solide, on l'appelle solidification. Mais le liquide, le gaz. Le liquide, le gaz s'appelle la vaporisation. Ce sont des noms. Mais le gaz, le liquide, c'est liquéfaction. Il y a les ombres, liquéfaction. Mais le solide, le gaz, il s'appelle sublimation, et gaz solide, condensation. Donc, je vais un changement de phase possible. 6. 6. Donc, il y a 6 changements de phase possibles. Sublimation, fusion, solidification, vaporisation, liquéfaction et condensation. Parfois, tu as un liquide. Parfois, le gaz liquide, c'est une condensation, يعني liquéfaction, condensation, من واحد l'état اللي هي gaz, l'état اللي هي condensé, condensation, condensé هو liquide ولا solide, phase condensée. Donc, variance, règle des phases de Gibbs. هذه واحد ديك سوبليماسيون ديال من الصوليد للغاز واش كتمشينيش من الصوليد للغاز بلا ما تدوز على الليكيد وي من الصوليد للغاز نيشان سون باسي باغ ليكيد صافي عرفت الكافور كتعرف الكافور كافور الكافور كان سوليد ولكن فاش كيدوز للنار كيدوز غاز ديريكت هو ما كيدوزش من سوليد اللي صافي دونك هذاك راه هو غاز دونك ندوزو دابا للفاريونس دونك الفاريونس ريغل لي فاز دو جيبس ديفينيسيون دونك لا فاريونس في d'un système en équilibre donc un système en équilibre et le nombre des paramètres intensifs شكون هما les paramètres intensifs اللي كنعرفوا بزاف هما la température et la pression donc le nombre des paramètres intensifs qui sert à décrire complètement le système dans un état d'équilibre donné donc il خدينا un système en équilibre les paramètres intensifs اللي نقدروا نستعملوهم باش نشوفوا le système في l'équilibre هما T et P. نقدروا نشوفوا d'autres paramètres. دابا نعرفوا غير T و P. دابا il faut tenir compte de T et P. La variance d'un système en équilibre se phi phase, le nombre de phases phi. مثلا إلا خدينا de l'eau. Dans le cas de la vaporisation, l'eau liquide, mais le liquide, le gaz, j'ai une phase. Il y a deux phases. Donc phi égale à 2. Qui est la phase liquide et la phase gaz. Donc la variance d'un système en équilibre sous phi phase est donnée par la règle de Gibbs. Pardon, la règle de Gibbs. Vous avez des formules qu'on démontre. On démontre. On a la valeur d'elle. Donc l'expression d'elle, on a donc V égale, dis-moi, C moins R plus 2 moins phi. Je t'envoie C. C est le nombre des constituants du système. مثلا انا عندي liquide gaz l'eau se forme liquide et gaz donc la variance c'est il y a deux constituants il y a deux phases deux constituants moins R donc moins R il y a la relation entre ces deux constituants les constituants généralement les relations éliminatoires après plus 2 كتعني ليا la pression et la température donc 2 D'abord H2O. Après, on a le nombre des constituants. Je vois 2. هو 2 حيت هو en équilibre مع الغاز هذا السيستم
شحال فيهم كونستيتيون ماشي لو راه كونستيتيون هما لي سيستيم يعني لي فاز اللي كاينين في يعني دونك راه تكون سي هي في تقدر تكون سي هي في غنشوفوا من بعد صافي حيت هاد في هاد لا فاريونس ما كايناش غير في شونجمون دو فاز حيت الا قلنا شونجمون دو فاز راه غير واحد الكور اللي كاين ولكن في لي زيكيليبر مثلا لا رياكسيون اللي شفنا قبيله ديال ليتيلين مع او 2 هذيك حتى هي غنقدروا نستعملوا فيها الفاريونس دونك الشابيتر الماجي ديال الشيمي غنستعملوا فيه الفاريونس ما غيكونش شونجمون دو فاز ولكن غيكونوا دي رياكتيف الرياكتيف ماشي واحد ولا جوج ولا ثلاثه المهم كاين دي رياكتيف وكاين دي برودوي هادوك هما لي كونستيتيون ديال لو سيستيم دونك الكونستيتيون اللي كاينين في السيستيم مثلا لو ليكيد est un constituant l'eau gaz est un constituant l'eau sous forme solide est un constituant وعاد l'eau solide راها فاز ولو ليكيد راها فاز ولو فابور ولا غاز راها فاز صافي وي نو وي مشي حيت اللي سولني خصو يبقى يتصنت ليا تنقول ليه وي او نو صافي صافي دونك ار اي لو نومبر دو ريلاسيون كي لي كونستيتيون بحال هنايا عندي شونجمون دو فاز ليكيد غاز النومبر دو ريلاسيون اللي بيناتهم هو واحد الريلاسيون كاينين بيناتهم ان ايكيليبر هذاك ليكيليبر كيتسمى ريلاسيون من بعد غادي نشوفوا اشنا هو هذاك ليكيليبر واشنا هي هذيك لا ريلاسيون غير باش ما نتقلوش دابا لي زانفورماسيون لي دوني 2 indique les deux paramètres P et T et phi est le nombre des phases présentes à l'équilibre ou là qui présentent l'équilibre le nombre de phases présentes dans l'équilibre ou là qui présentent l'équilibre نشوفوا un rappel donc دابا عقلوا لي على هذا V اللي هي C moins R plus 2 moins phi هي اللي غنستعملوها من بعد شنو هو الفرق ما بين نومبر دو كونستيتيون نومبر دو فاز ها شنو هو الفرق ما بين نومبر دو كونستيتيون ونومبر دو فاز واخا غادي نرجعوا للرياكسيون اللي شفنا دابا اللي شفنا في الشيم سمعتيني وي شحال من كونستيتيون كانوا عندنا في الاول 2 لا هذيك رياكسيون هذيك شحال فيها من كونستيتيون رياكتيف 4 4 4 constituants. Combien de phases? 2 فاز شنو هما؟ كاين غاز وكاين ليكيد كاين الغاز والليكيد وفي لافان ديال لا رياكسيون شحال كاين من فاز؟ اون سول فاز اون سول فاز تري بيان اون سول فاز اللي هي الغاز في لافان ديال لا رياكسيون ولات اون سول فاز شحال من كونستيتيون؟ 4 كونستيتيون اي هذيك لا رياكسيون بحال هكاك اما الا قلت لا رياكسيون توتال في لافان ديال لا رياكسيون شحال بقى عندنا كونستيتيون؟ 2 فهمنا دابا شنو هو الكونستيتيون وي فهمنا شنو هو الفاز وي صافي اون باس دابا الرابيل بارامتر انتونسيف دونك بارامتر انتونسيف ايكال بارامتر كي نو ديبون با لينييرمون دو لا كونتيتي دو ماتيير هذا شفناه في الكور الاول ديال الشيمي au contraire d'un paramètre extensif. Le rapport de deux paramètres extensifs est un paramètre intensif. L'exemple de la masse volumique, par exemple. La masse volumique est un paramètre intensif. La masse volumique, la masse extensive ou le volume extensif. Donc, le rapport dialogue intensif. Les paramètres intensifs pour un équilibre sont en général. Donc, pour un équilibre, les paramètres intensifs sont en général. P, T et XI. شنو هو XI؟ XI هو واحد الفراكسيون، إما فراكسيون مولير إما فراكسيون ماسيك. فراكسيون مولير ولا فراكسيون ماسيك ديال لو ميلونج، حيت غيكون عندي ان ميلونج. إكزومبل H2 ليكيد H2 غاز، شحال كونستيتيون هنايا؟ ان سول ها؟ واحد علاش واحد؟ جوج حيت كاين الاول ليكيد والثاني غاز كاين جوج ماشي حيت الاول ليكيد والثاني غاز لا حيت هذا في الجهه ديال الرياكتيف وهذا في الجهه ديال لي برودوي كاين جوج هذا الميلونج هذا لو سيستيم فيه جوج ديال لي كونستيتيون فيه الاش دوزو ليكيد وفيه اش دوزو غاز
يعني اللي كانت عندنا ايكواسيون فيها H2O ليكيد وفي الجهه الاخرى عندنا H2O ليكيد غنسميوهم مع حيت بيناتهم واحد ليفوليسيون. دونك بغينا نحسبوا لا فاريونس. اشنو غتساوي لا فاريونس؟ نومبر دو كونستيتيون دو شحال من ريلاسيون بيناتهم ان ريلاسيون اللي كاينه ان ريلاسيون دو اللي هو بي اي تي اي موا نومبر دو فاز. شحال من فاز عندي هنايا؟ دو فاز. مسيو هذاك لو نومبر دو غولاسيون يقدروا يكونوا عندنا جوج، نقدروا نمشيو من الليكيد للغاز ومن الغاز للليكيد. لا وي راه هو اللي كاين في الاخر، كاين من بعد غنجي ليكزومبل من بعد، ولكن اون جينيرال كتكون عندي وحده. ودابا عندنا ريلاسيون، عندنا واحد ليكيليبر. دونك شحال لا فاريونس هنا؟ شحال لا فاريونس؟ واحد. دونك لا فاريونس égale à 1 ou égale à 1 pardon. La variation égale à 1 implique le système est monovariant. Donc il est qu'un monovariant, les paramètres اللي كاينين عندي c'est-à-dire que P égale F de T. Ouais. On a fait P égale F de T. شحال le nombre des paramètres qu'on va fixer pour avoir l'équilibre؟ واحد اللي هو مثلا غادي نفيكسي اما بي اما تي. الا فيكسي تي بي الي فيكسي، الا فيكسي بي تي الي فيكسي. دونك هذا الا كان عندي هنا فاريونس ايكال ا. دونك البارامتر لو نومبر دي بارامتر انتونسيف اون دو فيكسي ايكال ا. دونك من بي و تي هما جوج ديال لي بارامتر. دونك الا فيكسيت واحد الاخر حتى هو غادي يكون فيكس. اي لو سيستيم سي ان سيستيم مونوفاريون. Donc P égale à F de T. L'exemple اللي معروف هو ديال لو. دونك إلا خدينا هنا كاسترول أ أو واحد لا كاسترول غنديرو في هادو لو 100 دوغري سيلسيوس بلاك شوفونت غادي يكون عندي شونجمون ديطا سو لا بريسيون إيكال أن أتموسفير. هذا معروف. هاد ليكيليبر معروف ديال لو في لا ناتور. عندنا حنا في الدار أي واحد في الدار لو عنده راه كيفيري على 100 دوغري سيلسيوس. P égale 1 atmosphère. Si on met le couvercle, donc il est donné à la casserole, il est donné à la P et θ vont augmenter. P augmente و θ augmente. لحقاش لا فابور اللي غيتكون هنا الفوق غادي يكبر لي لا بريسيون. دونك لا بريسيون غتولي كبر من 1 atmosphère. Et donc la température حتى هي غتولي كبر من 100 دوغري سيلسيوس. تولي تطلع ل 105 ولا 106 ولا 110 etc. صافي. ناخذ un autre équilibre هو l'équilibre ديال les trois phases. H2 solide il va donner H2 liquide ou H2 liquide il va donner H2O gaz. La vapeur, la variance. شحال من constituant? On a 3 constituants. Ouais. شحال من relations? 2 relations. Il y a 2 relations. Nombre de paramètres هو 2. شحال من phase كاين؟ 3 phases. Donc, égale la variance إلا حسبنا هادشي هذا غنلقاو la variance égale à 0. اش كتعني في هاد la variance égale à 0؟ Est-ce qu'on peut fixer C'est constant. يكونوا constant. indépendant. غتكون indépendant يعني T fixé P fixé في هذيك la valeur. يعني ماشي P égale à F de T. يعني le système il est invariant. Donc, il a en équilibre, le système il est invariant. La température est bien précise, la pression il est bien précise. C'est ce qu'on appelle le point triple de l'eau. Le point le point triple, les 3 phases en équilibre. Donc, le système invariant, c'est le point triple de l'eau. Le point triple de l'eau. Donc, من بعد غادي نشوفوا الدياغرام ديالو غادي نعرفوا شحال لا تمبيراتور ديال البوان تريبل شحال لا بريسيون ديال البوان تريبل. اللي مهم هو هذا السيستيم هذا اللي انفاريون. دونك الا درنا هاد لي 3 فاز ما بيناتهم وكانوا اون ايكيليبر وبقاو بثلاثه بهم كنعرفوا هذيك لا تمبيراتور هي التمبيراتور ديال البوان تريبل ولا بريسيون هو البريسيون ديال البوان تريبل. Donc souvent le paramètre intensif à fixer lors d'un équilibre d'un système est la température. Souvent.
car les grandeurs physiques sont fonction en général de la température. Avec l'énergie interne, fonction de T, l'entropie fonction de T, H fonction de T. Donc, il est de là, si on fixe la température, et après, on va essayer de voir est-ce que la pression il est fixe ou il est variable. De ces questions-là. Donc, هذه la partie الأولى. دابا حنا فيكسينا تي دونك بي غاتفاري. دابا فيكسينا تي دونك لا بريسيون il va varier. فينا اش من هذا هذا الاخر اللي تكلمنا. سوفون. لا درنا لا تمبيراتور على حساب الفاريونس شحال. Si on fixe la température ou la variance qui est égale à 1, كيفاش غيكون la pression? Il dépend de T. Donc il est fixe. Il est fixe. Il a quand la variation égale à 1. Il a quand la variation égale à 2. Si on fixe la température, كيفاش dire la pression? Fixe. Il est fixe. هو ماشي fixe. Il a quand la variance égale à 2. Si on fixe la température, la pression on doit le fixer. تكون température fixée, donc la pression fixée, il est quand la variation égale à 1. Donc T égale F de P ou le P égale à F de T. Donc ils ne sont pas indépendants, il est quand la variation égale à 1. Il est quand la variation égale à 2, température pression راهم indépendants. يعني واحد يتغير الاخر حتى هو يتغير ولا يبقى فيكس، المهم ما عندهمش علاقه بيناتهم. Si on voit la température, la pression. La variance nulle. Ou je peux La variation nulle, le système il est invariant. Qui a des points, qui ont une température bien précise ou pression bien précise. Bien précise. Ou peut dépend là, ou ne dépend. Là, ne dépend pas. ماشي ne dépend pas. كاين واحد من البوان هذا. ماشي بحال مونوفاريون. عرفت مونوفاريون. مونوفاريون إلا غيرنا التي بيتا هي كتغير. Invariant. مونوفاريون إذا كانت في إيكال 1. Oui, ça. فهم دابا مونوفاريون غادي تفهم شنو هي انفاريون. مونوفاريون إلا غيرنا بي إلا غيرنا تي بي كيتغير. غيرنا واحد يتغير الآخر. Oui. أما لو سيستيم انفاريون قلت لك خصهم يكونوا انفاريون دونك لي تروا فاز إل إكزيست. إلا درنا واحد لا طمبيراتور ديال هاد ليكيليبر هذا لا بريسيون واحد لا فالور اللي كاين تي انيك و بي انيك. هادشي علاش سميناها البوان تريبل. وي ماشي هاد تي اي بي اللي كيكونوا يونيك ما كيكونوش ديبونديو لبعضيات. لا ماشي بعض راه وحده غير وحده ماشي فونكسيون هذيك راه بوان وحده. وي صافي فهمت. واش فهمتيني؟ وي فهمت. هادي راه بوان واحد ليطا اللي كاينه ماشي اونسومبل ديطا واحد ليطا اللي كاينه. وي دونك الا كانت اطار غادي الا غيرتي واحد البوان راه ضروري الاخر غيتغير الا كانت بوان واحده. اما هو راه سي ان بوان ديكيليبر ان ايطا ديكيليبر. وي صافي. وي الا كنا مثلا في هذا البوان هادي انفاريون بوان تريبل وغيرنا التاي راه بي تا هو غيتغير ولكن في اي اتجاه غادي نشوفوا الدياغرام من بعد. في اي اتجاه التغيير غنشوفوا من بعد نوصلوا الدياغرام غنرجعوا ديك البوان تريبل. دونك نشوفوا حنا دابا غير العلاقه ما بين تي و بي بالنسبه لليكيليبر. دونك دابا l'équilibre d'un corps pur se deux phases. Équilibre monovariant, courbe d'analyse thermique. Équilibre monovariant. Donc غالبا en général il y a qu'un se deux phases en général qui est monovariant. Donc courbe d'analyse thermique, définition. La courbe d'analyse thermique est la courbe égale θ et la courbe θ égale à f de t lors d'une évolution qui fait intervenir la température. La courbe d'analyse thermique et la courbe θ égale à f de t lors d'une évolution qui fait intervenir la température. Dans le cas de l'équilibre d'un corps pur, ce deux phases, la variance est V égale 2 moins 1 plus 2 moins 2 égale à 1. La variance, un corps pur en équilibre ce deux phases, donc il y a une juge de constitution, moins 1 relation liée à l'équilibre, plus 2 liée à la pression et la température, moins
deux phases. En équilibre sur deux phases. Donc, égal à 1. Le nombre de paramètres intensifs qui sert à décrire complètement le système et l'équilibre est égal à 1. Donc, si on fixe la température, la pression, il est fixée. Si on fixe la pression, la température, il est fixée. Donc, on peut fixer la température pour que le système soit à l'équilibre. L'exemple, l'eau se vaporise à 100 degrés Celsius sur 1 bar. D'abord, il est à 120 degrés Celsius. وعندي l'équilibre, le liquide vapeur. واش la pression غتبقى هي 1 bar؟ سمعتوا la question؟ واخا تعاود السؤال. دابا الا خدينا لو ودرنا له لا فابوريزاسيون ديالو في 120 degrés Celsius 120 degrés Celsius واش لا بريسيون غتبقى هي 1 بار؟ نو خاصنا نفيك غتبدل. ليكزومبل اللي كنديرو في الدار هو ديال الكوكوط. سمعتوني؟ ليكزومبل اللي كاين في الدار هذا هو ديال الكوكوط. الكوكوط فيه هادو لو الفابوريزاسيون ديالو في طومبيراتير كبر من الصو. دونك البريسيون كيفاش؟ واش 1 بار ولا كبر من 1 بار؟ كبر من 1 بار. كبر من 1 بار لحقاش كاين لا فابور اللي كيخرج من الكوكوط للبرا. دونك كاين البريسيون الي سيبيريور ا 1 بار. دونك لا طومبيراتير كبر من 100 دوغري سلسيوس وهذا هو البرانسيب ديال الكوكوط نورمالمون. داخله فيه سكون ابيل سينيتيك شيميك اكسيتيرا. دونك الا كبرنا لا طومبيراتير غتكبر لا بريسيون وداك الطياب غادي يكون رابيد. يعني لا سينيتيك كندخلو هنا لا سينيتيك اون جوو سي لا طومبيراتير. دونك l'eau se vaporise 100 degrés Celsius sur 1 bar. Si on augmente la température de vaporisation, la pression thermique elle va augmenter. Le système il est monovariant. Yani P égale à F de T. On chauffe un morceau de la glace pris à moins de 10 degrés Celsius jusqu'à vaporisation totale et ensuite état égal à F de T. Et ensuite état égal à F de T. رسموا la courbe. Il y a l'analyse thermique. في l'autre côté هنا. Donc عندي θ égal F de T وغادي ناخذ واحد المورسو ديال لا كلاص التمبيراتور انيسيال ديالو هي موان 10 دوغري وغادي نمشيو نتبعوا لا تمبيراتور اون فونكسيون ديال لو طو. دونك هنا في هاد شي واحد بغا يسول استاذ وي الفوليوم هنايا ديما كونستون. الفوليوم مالو ديما كونستون ما كيتغيرش. انا ما هضرناش على الفوليوم. فوليوم راه اكستنسيف. علاش بغيتي الفوليوم؟ علاش بغيتي الفوليوم؟ لا سولت وصافي سولت. دابا الفاريونس كنهضروا على لي بارامتر Donc, si on augmente la température, شنو غيطرى الفوليوم؟ يلاه دابا اللي سولني على الفوليوم يجاوب دابا. Si on augmente la température, شنو كيطرى الفوليوم؟ وي الفوليوم كيكبر. كيكبر. الفوليوم كيكبر. صافي on continue. صافي. دونك نرجعوا دابا لا كورب داناليز تيرميك. هذه هي لا كورب داناليز تيرميك. لا كورب داناليز تيرميك. غنبداو من موان 10 دوغري. on va chauffer la glace اللي هو لا فاز سوليد. فاش غادي يوصل لا طومبيراتور تي تيتا ايكال 0 شنو غيطرى تماه؟ تيتا ايكال 0 يولي ليكيد. يولي ليكيد. يولي ليكيد. وي غادي يبدا يولي ليكيد ماشي غيولي ليكيد غادي يبدا يولي ليكيد. دونك في التي ملي غتوصل لا طومبيراتور ايكال 0 لا بروميير غوت ليكيد دونك غتبان ليا البروميير غوت ليكيد في هذا البوان اونغيلور اللي كاين هنايا غتبان ليا لا بروميير غوت ليكيد.
انا نبقى نسخن في هذاك الميلونج دونك غادي يبقى عندي ليفوليسيون ديال لو سيستيم سوليد سو ترانسفورم اون ليكيد سوليد سو ترانسفورم اون ليكيد حتى لهاد البوان هادي. شنو كاين في هاد البوان هادي هنا صافي كيولي توتالمون ليكيد. توتالمون ليكيد. وي ديرنيي سوليد لو ديرنيي سوليد هنا هاد لا بارتي سوليد الاخرى غتكون هنا غيولي توتالمون ليكيد. ابخي في هاد لا بونت اللي طالعه الشوفاج لا فاز ليكيد غنبدا نسخن في الليكيد جيسكا كيل تمبيراتور صن جيسكا 100. في هاد البوان اونغيلو شنو غيطرا هنايا دولو الي ليكيد في 100 شنو غيطرا في 100 الصون ديال درت فابوريزا فابوريزاسيون. تري بيان غتبدا لا فابوريزاسيون. دونك هنا كاين لا بروميير بول غازوز غتبان لي هنايا ديك الكره الاولى ديال الغاز في هاد البوان اونغيلو هنا غيبدا يبان الفابور وغادي نكمل انا التسخين لو طون. دونك هاد لاكس هو ديال لو طون on va augmenter on va continuer à chauffer le mélange liquide gaz. donc chauffage ديال liquide gaz liquide كيتحول لغاز liquide كيتحول لغاز تلا هاد البوان هادي dernière goutte liquide في هاد البوان اخر ليكيد غيكون هنا et après le système يولي غاز. هنا يولي عندنا الشوفاج ديال لا فابور الشوفاج ديال لا فابور. دونك شحال عندي من سيغمون هنايا شحال كاين من سيغمون في هاد لاكور سام ها سام 5 سيغمون. 5 هذا الاول هذا ديالاش سيغمون الاول الشوفاج دو لا كلاص. هنا الشوفاج دو لا كلاص هذا اللي اوريزونتال اون لابيل ان باليي ديكيليبر ان باليي ديكيليبر solide liquide. Après, chauffage du liquide, un palier d'équilibre, liquide gaz. Après, chauffage de la vapeur. Donc, il y a deux paliers, liquide, solide liquide, on a le liquide gaz. Donc, il y a deux paliers sur la courbe d'équilibre, la courbe d'analyse thermique. Donc, une courbe d'analyse thermique peut être de la forme. Donc, il y a des paliers ou il y a des pontes de chauffage. Des paliers d'équilibre, deux paliers d'équilibre et 3 ponts de chauffage. On remarque que la température reste constante lors d'un changement d'état. Et puisque V égale 2 moins 1 plus 2 moins 2 égale 1, la pression sera aussi constante. Donc la température constante expérimentalement, variance égale à 1 et donc P égale à F de T. La pression T est constante. Donc la pression constante et la température constante pour une transformation. اللي هي ترانسفورماسيون ديال الشونجمون ديال لو شونجمون دو فاز. سير وي بالنسبه لهذاك الغراف اللي كان عندنا ديال لو واش الا خدينا اي اسبيس شيميك اخر غيكون عندنا نفس الغراف زعما غيكون عندنا عاوتاني 5 سيغمون تقريبا. اي كوربير عنده 3 فاز. اي كوربير فيه السوليد ليكيد غاز. دونك الا كان سوليد ليكيد غاز شحال غيكون من ايكيليبر جوج شحال من بونت من شوفاج 3 اي كوربير عنده كورب داناليز تيرميك بحال كوربير. حنا خدنا ليكزامبل ما ديالو متفقين متفق. وي دابا نشوفوا لونطال بيليبر كونديسيون ديكيليبر. لونطال بيليبر راه شي نعاودوها هنا les conditions d'équilibre. Donc on a l'identité thermodynamique relative à l'enthalpie libre, DH égale TdS plus VdP. Donc lors d'un équilibre de changement de phase, P égale F de T est fixé. Donc P égale F de T est fixé car T est fixé. Donc D de H égale TdS. Donc VdP, P est fixé, P constante. On va travailler tout simplement TdS lié à DH. On réduit le différentiel. Donc DH moins TS égale à 0. On définit la fonction d'état d'enthalpie. L'enthalpie libre G par G moins G égale H moins TS. يعني هاد D G égale 0. هنا بانت لي واحد الفونكسيون d'état. Donc هي عرفتها هي H moins TS. La forme différentielle de G
et dg égale, donc dh moins tds, donc il est cumulé. Le dg égale moins s dt plus v dp implique g égale g fonction ديال t et p pour un système fermé. Et là, رجعنا l'équilibre اللي عندي دابا t fixé ou p fixé. يعني إلا درت t fixé fixé غتكون عندي 0, donc dg égale à 0. Donc à l'équilibre, dg égale à 0. Donc dg égale à 0 à l'équilibre. On retrouve dg égale à 0 à l'équilibre. Pour un changement d'état. من بعد غادي نشوفوا هاد الجي راه كيما شفنا في الشيمي. الجي عنده لي بروبريتي دان بوتونسيال لحقاش في l'équilibre égale à 0. بحال l'énergie potentielle de posanteur. À l'équilibre, l'énergie, la variation de l'énergie potentielle égale à 0. On peut voir l'énergie potentielle, variation de la positive ou la négative à côté de l'équilibre, je vais voir l'équilibre stable ou l'instable. Donc la fonction G a les propriétés d'un potentiel. En effet, pour une transformation isotherme et isobare, on a delta G égale delta LH, delta G égale delta H, T moins T delta S égale QE, moins T qui est un delta S, moins S créé, donc égale moins S créé. Moins S créé, d'après le deuxième principe, va être inférieur ou égal à 0, implique l'enthalpie libre et minimale à l'équilibre. On va dire l'expression de la phrase, donc l'enthalpie libre est minimale à l'équilibre. Le delta G il est négatif pour une évolution faible. Donc là, on a la température constante, la pression constante. Donc, la forme, le delta G, il est négatif. Donc, il est équilibre. Ouais. Monsieur, هذيك ملي درنا pour un système fermé فاش نفعتنا هذيك زعما واش كاين واحد ليشونج د لينيرجي؟ لا. فاش نفعتنا شوف انا ما زدت والو هنايا. ما زدت فاريابل هنا. Pour un système fermé, كون ما كان سيستم فيرمي هنا غنزيد الكونتيتي دو ماتير غنزيد حيت ما كاينش ايشونج ديال الكونتيتي د ماتير وي عندي غير جوج ديال لي فاز بيناتهم كيغيروا لا ماتير بيناتهم ولكن مع ليكستيريور ما كايناش دونك سيستم فيرمي العكس ديال سيستم فيرمي هو لا اوفر وي اوفر دونك ايشونج دو لا ماتير افيك ليكستيريور الا قلنا ايزولي اش كتعني ما كاين لا ايشونج لا ديال الماتير لا ديال الانرجي ما كاينش ليشونج ديال لينيرجي pas d'échange de l'énergie. Isolé, donc la matière est où il n'y a pas d'échange de l'énergie. Donc, à l'équilibre, donc le système est fermé, mais je la quantité de matière, donc G il est fonction de TP. Donc, il y a le système est fermé, G est en fonction de TP ou de les quantités de matière. Alors, on voit le chapitre de magie de chimie. Donc, delta G est moins S créé, donc il est négatif. Donc, l'enthalpie libre est minimale à l'équilibre. Pour les systèmes des deux phases. Monsieur, واخا عطاك شحال ديالك ديال دلتا جي تساوي دلتا اش موان تي. شنو هي دلتا اش؟ دلتا اش هي كي او. وي وي. وبالنسبه لدلتا اس شنو هي دلتا اس؟ عقلتوا على الدوزيام برانسيب ها هي تي دونك دلتا اش هي كي او تي اونتر بارونتيز كي او على تي هنا كاين واحد بلوس لحقاش هنا كاين موا غتولي هاد بلوس اس كريي هي موا اس كريي وي موا اس كريي موا اس كريي على تي فوا تي مشات هذيك تي مع تي حتى هنا غتمشي هاد تي مع تي وي سامر ها وي سامر صافي غادا تمشي كي تولي عندي غير اس كريي لحقاش دوزيام برانسيب دلتا اس دوزيام برانسيب هو كي او la chaleur échangée à la température de l'interface on a le système il est en équilibre et donc au moins S créé هي دلتا اس donc غتبقى عندي غير S créé اللي كاين بوزيتيف مع هذا المو اللي نيجاتيف مسيو هذيك اللي عندنا تما واش ديال السيستم ولا ديال ليكستيريور شنو هي ديال لو سيستيم حيت اون ايكيليبر هذا لو سيستيم اللي اون ايكيليبر افيك ليكستيريور احنا درنا هنا نورمالمون تكون دي اكستيريور درنا ايزوتيرم ودرنا ايزوبار وي صح
ايزوبار تعطيني ديال طاش هي كي او وايزوتيرم تي هي تي اكستيريور يعني اون ايكيليبر افيك الاكستيريور تي سيغما هي تي ديال السيستم. هنا راه كنهضر على ليكيليبر ليكيليبر دونك تي سيغما هو تي ديال السيستم وي صافي. صافي. Donc pour le système des deux phases donc il خدينا جوج ديال لي فاز en général حنا دابا كنهضروا على كور اون ايكيليبر سو دو فاز جي تي بي جي فونكسيون ديال تي بي ايكال جي 1 تي بي ديال لا فاز 1 بلس جي 2 ديال فونكسيون ديال تي بي ديال لا فاز 2 دونك عندي دو فاز جي 1 بلس جي 2. دابا غادي نكتب اون فونكسيون ديال لي غروندور ماسيك. لا فاز الاول لا ماس ديالو هي ام 1 ولا فاز الثاني لا ماس ديالو هي ام 2. Donc M1 fois G1 TP plus M2 fois G2 TP. حل هنا مفهوم ياك؟ هاد لي كريتير اللي كتبت. هذاك لو بوتي جي اس شنو هو؟ شنو هو لو بوتي جي؟ ايه شنو هو البوتي جي؟ دابا عندي هنا لا ماس. وي شنو غيكون هاد لا غروندور جي شنو غيكون لو بوتي جي؟ هي هذيك سي لا فاسون دو بوتي ماسيك. تري بيان. غتكون هي لونطالبي ماسيك. صافي؟ صافي. غتكون هي لونطالبي ليبر ماسيك حيت هادي سي لونطالبي ليبر وهنا كاينه لا ماس. دونك الا قسمنا لونطالبي ليبر على لا ماس غادي نلقاو جي. دونك هي لونطالبي ليبر ماسيك. وي صافي. وي دونك دابا نديرو الديفيرونسيال دي جي هي دي جي 1 بلس دي جي 2 دونك يقال دي ام 1 fois G1 TP plus dm2 fois G2 TP et dg TP égale à 0. علاش؟ dg يعني soit dg1 ولا dg2 بجوجهم لا فاريسيون ديالهم ايكال à 0. علاش؟ علاش dg égale à 0؟ Est-ce que G constante? هذيك G minuscule. واش constante؟ نو كونستون. علاش الحق تي بي TP constant. G ne fonctionne que de TP. Donc pour TP fixé, DG غتكون égal à 0. هادشي علاش انا ما درتش لهم الديفيرونسيال ديالهم. دونك درت dm1 fois G1 TP plus dm2 G2 TP. Donc pour TP fixé, les deux phases sont en équilibre, donc DG TP fixé غتكون égal à 0. Pour un système biphasique, dm égale dm1 plus dm2 égale à 0. Est-ce que c'est juste? ماشي ما فهمتش علاش تكون زيرو. علاش تكون زيرو؟ شكون هي؟ دي جي. حقاش تي بي فيكسي هي فونكسيون هي تي اي بي. عندنا تي و بي فيكسي. حيت في ليكيليبر حنا هذا ايكيليبر اون دو فاز. ديما في ليكيليبر اونتر دو فاز تي بي فيكسي. صافي. دونك الا كان تي بي فيكسي جيني فونكسيون كو تي بي دونك لا فاريسيون ديال جي غتكون ايكال زيرو ما يمكنش ليها تغير مادام تي بي فيكسي. صافي داك. دونك دي ام هنايا ايكال زيرو حقاش لو سيستيم الي فيرمي ولا ماس est une grandeur conservative. الا عندي 1 كيلوغرام لا سوم ديال لي دو فاز غادي يبقى ديما 1 كيلوغرام. فيما كينقص من لا فاز ليكيد كيتزاد في لا فاز فابور ولا فيما كينقص من لا فاز فابور كيتزاد في لا فاز ليكيد. متفقين؟ وي متفقين. وي دونك dm1 plus dm2 égale à 0 est une grandeur conservative. Donc dm égale 0 car est une grandeur extensive. Donc implique dm1 égale moins dm2. Donc فاش غادي نعوضوا هنايا TP fixé donc dg égale à 0 ونعوضوا dm1 و dm2 وحده بهم في الاخرى غادي نلقاو في الاخر g1 TP égale g2 TP. Cette égalité traduit la condition d'équilibre.
Donc, la condition d'équilibre, هو خاص G1 تكون égale G2. Donc, l'enthalpie massique de la phase liquide ou la phase 1 égale l'enthalpie massique de la phase 2. هنا راه كاين واحد إيكالا زيرو هنايا، هنا في هاد البلاصة هنايا راه كاين إيكالا زيرو. هاد دي جي راه في الآخر إيكالا زيرو. علاش؟ لحقاش تي إي بي فيكسي بور ان سيستيم تي بي فيكسي. يعني في ليكيليبر. دونك في ليكيليبر ديجا قلنا هنايا في ليكيليبر أون هو هنايا أون هو تروف دي جي إيكال زيرو بوغ ان إكيليبر ديال الشونجمون ديال. دونك دي جي هنايا راها إيكال زيرو. دونك الساد على l'équilibre عندنا دو كونديسيون. تولي عندي جي والكونديسيون الأخرى هي دي جي. دي جي إيكال زيرو. ليكيليبر دي جي إيكال زيرو implique GA TP égale G2 TP. Donc cette égalité traduit la condition d'équilibre. Donc باش يكون عندي équilibre خاص G1 G2 égale تكونوا égaux. يعني les deux phases l'enthalpie libre massique sont égaux. Ça va? Oui. Oui. Donc un exemple, غنشوفوا هنا un exemple ديال l'équilibre. Un exemple. Donc, on dit de l'eau, donc on considère l'équilibre au liquide, aux vapeurs. Donc, on a M égale M liquide plus une vapeur, et V égale M fois V. شنو هو هذا لو بتي V؟ كيفاش قلنا دابا في l'enthalpie؟ هذا لو بتي V. V égale M fois V. Donc, شنو هو هذا لو بتي V هذا؟ هو لو فوليوم. لا لو فوليوم فاسيك هذا. هذه ماشي الفاريونس، هذا سي لو فوليوم. لو فوليوم ديال هذا الميلونج حنا كنشوفو هنا دابا اكزومبل كنشوفو هنا. هذا في ماشي الفاريونس سي لو فوليوم. لو فوليوم يقال لا ماس فوا الفوليوم ماسيك يقال لا ماس ديال الليكيد فوا لو فوليوم ليكيد massique plus la masse de la phase vapeur fois le volume de la phase vapeur implique le volume V différent de VL plus VV. C'est l'une des propriétés des grandeurs intensives. Donc les grandeurs intensives ne sont pas additives. Oui ou non? Le volume. Oui. Je vois paramètre intensif, le volume massique. Non, extensif. Le volume massique. Paramètre intensif, l'extensif. ناخذ le volume V. Le volume V. Extensif ou intensif? Extensif. Extensif. La masse. Extensif. Extensif. Le volume massif que je récolte? Intensif. Intensif. Le rapport de لحقاش الرابور ديال دو غروندور اكستنسيف. دونك لو فوليم توتال دونك حنا بلا ما نشوفو هنايا لو فوليم توتال هو لا ماس ديال الليكيد فوا لو فوليم ماسيك ديال الليكيد بلس لا ماس ديال الفابور فوا لو فوليم ماسيك ديال الفابور. امبليك لو فوليم ماسيك ديال الميلونج ايكال ولا ديفيرون على لو فوليم ماسيك ديال الليكيد بلس لو فوليم ماسيك ديال لا فابور. C'est l'une des propriétés des grandeurs intensives. Mais V égale, donc il a la relation الأولى هذه وقسمنا على M. قسمنا على M. هاد M هذه. شنو غادي نلقاو؟ غنلقاو V égale ML على M fois VL plus MV على M fois VV. اللي هي هذه. Donc V égale XL fois VL plus XV fois VV avec XL ou ML à la M et XV ou MV à la M. هادو كيتسموا لي فراكسيون ماسيك. Donc XL XV pardon fraction massique.
خرجنا لهنا فراكسيون ماسيك دونك اكس ال اكس في فراكسيون مكتوب اكس صغيرة دونك اكس إيكال فراكسيون ماسيك في donc fraction massique. Donc lors des changements d'état, T et P fixés de l'eau, on observe M liquide, V liquide diminue, implique M vapeur, V vapeur augmente. Mais V vapeur et V liquide, donc le volume massique de la vapeur et le volume massique du liquide restent constants, puisque V égale V, T, P égale VT. شكون اللي متفق هنا شكون اللي ما متفقش هاد الاخر هذا هاد لابارتي الاخرى اسكو فو سويفي وي مسيو. وي هادشي الاخر واش متفقين عليه ولا لا تعاودوا السي تعاودوا السي. قلنا هاد لي اكس اللي كاينين هنايا هما لي فراكسيون ماسيك اكس والفراكسيون ماسيك لا ماس ديال الليكيد على لا ماس توتال وهنا لا ماس ديال لا فابور على لا ماس توتال دونك فراكسيون ماسيك. دابا هاد الميلونج لا ماس ديال الليكيد والفوليوم ليكيد ها الفوليوم ديال الليكيد في الشيما عندكم ولا ماس ديال الليكيد هي ام ال دونك الا نقصت لا ماس ديال الليكيد الفوليوم ديال الليكيد حتى هو غينقص لكن لا ماس ديال لا فابور الفوليوم ديال لا فابور غادي اوغمونتي غيتزاد هذا كينقص الاخر كيتزاد مي في اي في ال le volume de la vapeur et le volume du liquide restent constants. Le volume massique reste constant. Est-ce que c'est juste? Est-ce que c'est juste? Ouais, je le volume ne dépend que de T. Normalement, le volume massique dépend de T et P. ولكن مادام عندنا ان équilibre, donc P il est fonction de T. Donc le volume غادي يكون fonctionnel de T. Donc الا بقات la température constante, غادي ان équilibre liquide-vapeur, donc les volumes massiques restent constants. يعني هو نفس الفوليوم كيف ليفوليسيون ديال ليفوليسيون كامله بالنسبه للليكيد وعاوتاني نفس الفوليوم ديال لا فابور بالنسبه للترانسفورماسيون كامله. واخا يطلع هذا واخا ينقص هاد لا فابور هنا الفوق الفوليوم مثلا لو فوليوم ليكيد كينقص يعني هاد الانترفاس اللي كاين بيناتهم غيهبط لتحت لو فوليوم توتال ديال الليكيد ديميني مي لو فوليوم ماسيك ريست لو ميم لو فوليوم ماسيك le volume de la vapeur il va augmenter mais le volume massique de la vapeur il va rester le même parce qu'il est fonction que de la température. مادام la température ما متغيراش le volume massique هو نفسه صافي. غادي نوقفوا حد هنايا ان شاء الله حتى المره الجايه صافي. واخا صافي. ها اللي عنده شي كيستيون شي حاجه يقولها. كلشي غيشوفها الوقت اللي بغا يشوفها. مسيو عندي واحد الكيستيون في الكور اللي قبل من هذا. مسيو في داك ليكزامبل اللي قلتي لنا ديروه اخر اكزامبل اللي قبل من هذا ليكزامبل اللي فيه ديال شونجمون ديتا فيه شونجمون ديتا فينا هو ماشي في هذا الكور ماشي في هذا الكور الترموشيمي في الشيمي مالو مسيو دابا داك
l'exemple. خطأ. التي